ولليل اعد نجوم بعيني، واشرب على الاكل واساوم عسل بيدي. شغل ما فيش شغل حاسبنا على الفكرية، لما غلط ولا تسريح ولا حتى هوية. شو هالوضع المش مريح على الفلسطينية، صرت اسبسب على الحكام وعلى الأمة العربية. قالت للوضع صعب لك روح اشتغل يومية، قالت بيع الكمبريسة ولا الجسم مش صحية. قمت من الصبح اصلي وكلت الدنيا بدرية، وتاري في مداعين في شرطي وشرطية. ايوه طلعت عموداعين ومشي على رجلي، بلشت امشي سهل وواد ومنطقة جبلية. ايوه تاري حارس حدود قاعد مستنى فيا، وبسرعة انبطع على الارض وبلش يتفقد فيا. قال لي ارفع ايدك لفوق وتعالى للهوية، خافوا كأني مطلوب ونازل عملية. بلش فيا شلاليط وبجعب البندقية، قام ضربني شلوط وراسي سابق رجليا، وحطوني في جوا الجب وكلبشوا لي ايديا. وتاري في مداعين في مت شرطي وشرطية، وجاني يومي الحساب ومحاكم عسكرية، وجاني يومي الحساب ومحاكم عسكرية. وتنايو سجن وسجان والغرامة مالية، عمري ما اخش اسرائيل لو رجعت امي صبية. اي بدي اطلع حرام الله واعمل في البلدية، واسحب العربية والم زبالة في ايديا. اشرب من شغل اليهود لو على الساعة 100، وبدي يمسيكم بالخير ضيوف ومع محلية. وتحية لاهل بتعور ومعاهم.